هاو البنات. سي فري ما شاء الله. غوتي البنات، هاو الريزولطا تاع التحليه تاعنا. رديتو قبيل الفريجيدير ودزت خرجتو. دونك اون فا لو كوبي انصامبل بور فوار. بسم الله. هادي فوالا. بالله شو نحط له شويه تاع لو كولو دو فramboise هذا. ça apporte l'acidité. Franchement, c'est un régal pour Ramadan. C'est frais, c'est bon, pas trop sucré. C'est délicieux. Pour le bnat, c'est réglé. J'ai fini mon dessert. Regardez, j'ai une petite idée de faire des petits dômes comme ça individuels. Moi je trouve que c'est une très bonne idée pour de prochaines réalisations, Inch'Allah. Voilà, j'espère que vous allez aimer ma recette, vous allez la reproduire. J'en ai d'autres dans ce style là, Inch'Allah. Comme pendant le Ramadan, du sucré et du salé de cette façon là. Voilà, n'oubliez pas de vous abonner, de partager, de liker et d'appuyer sur la petite cloche pour plus de notifications. ما تنساوش البنات بارطاجيو مع حباباتكم وصحاباتكم للمزيد من الفائده ان شاء الله. الله يوصلكم كل فيديوهاتي ولي روسيت جديده ان شاء الله. بيزو، يا بيانتو. Salam les bnat, صباح الخير عليكم. ان شاء الله تكونوا بخير. بونجور لي زامي، جيسبر كو vous allez bien. اليوم ان شاء الله نديروا وصفه سهله ماهله ان شاء الله لرمضان، تحليه لرمضان. on va faire une recette, un dessert pour le mois de Ramadan. C'est frais, c'est plein de vitamines, c'est on peut mettre ce qu'on veut comme fruits, ce qu'on a sous la main. انا اليوم راح نحط هذه عندي نص حبه تاع لامونغ. ماشي شرط عليكم البنات ديروا اللي عندكم. دو لا مونغ، جي اون بوم، حبه تاع التفاح، عندي حبه تاع الإعجاز، دو لا بوار، جي لو كيوي en petits morceaux، وعندي dans les 150 غرام de fraises. باش ندير التحليه هذه البنات سكي نوفو سي زوج حبات تاع التشينا تاع البرتقال عصرتهم، راني نكمل قدامكم نعصرهم. وعندي مغرفه تاع السكر لازمه، وعندي زوج مغارف تاع الفيكول دو ري. هذه لا باز تاع لا باناكوتا. بصح انا حبيت نديرها لكم بطريقه واحده اخرى، خاطش هذه الطريقه في لي ريستورون نقدموها بزاف. لا باناكوتا وشي نحطوا فيها لا جيلاتين. انا اليوم ما راحش نستعمل فيها لا جيلاتين، تكون طبيعيه وتشوفوا النتيجه ان شاء الله تعجبكم. دونك نكمل نعصر التشينا جو تريسي اورانج كما راكم تشوفوا البنات. زين جيسبر ما نسى والو. فوالا، ونحطها لازم نجوزوها في الصفايه، لازم هكذا باش يجينا الشكل تاع الديسير تاعنا يجينا باهي، المنظر يجي باهي، ما يجوش فيه هذوك هكذا البنات. Voilà, on enlève tous les petits bouts d'orange هكذا. ومن بعد البنات ناخذوا الطاوه تاعنا نحطوا فيها السكر. البنات انا ما نحطش بزاف، نحط مغرفه تاع السكر خاطرش كل هادو لي فروي راهم حلوين. هاي قدامكم، نحط مغرفه تاع السكر نحركها مليح
هكا عندي اكثر شويه من نص سيطره تاع ان بو بلوس دان دومي لتر دو جو دورانج. وناخذ هذوك لي فيكول الفارينه تاع الروز، ندي منها. شوفوا مغرف معمره مليح، بارد في بارد البنات، ماشي حتى تسخنوا. الثانيه ونزيد شويه هكذا، نخلطهم مليح بهادو. كي توصلوا كونط فو ميلونجي لي فيكول دو ري في اللي راح ندير لا باناكوتا البنات. واش انا قلت لكم ما نحطش لا جيلاتين، نخلي لا جيلاتين عندي وصفات اخرين نحطهم فيها هكذا. اللي يحب، كاين عباد يحبوا يزيدوا لا فاني يزيدوا، انا نديرها بشكل طبيعي خاطرلاش النسمه تاع لا مونغ تاع لي فريز تعطينا نكهه ما كان لها نضيفو. فهمتوا؟ هكذا. اللي تحب تحط باكي تاع لا فاني ولا لا فاني اللي عندكم ممكن. نحركها مليح، نحرك هذاك العصير تاعنا مع السكر والفارينه تاع الروز اللي حطيتها، ونديها نحطها فوق النار هاديه البنات، ونحرك مغرف تاع الحطب. Je vais la mettre sur un feu doux et je vais remuer avec une cuillère en bois. Voilà. حطيت العصير تاعي فوق النار، يفو نار هاديه البنات. Donc sur un feu doux et je remue avec, je vous ai dit, avec une cuillère en bois sans cesser. Voilà. والبنات الخليط تاعي بدا يولي يعقد. ها هو شوفوا، نزيدلو شويه خاطش ما حطيناش الجيلاتين ولازم يحكم روحو مليح. il faut que ça devienne comme un gâteau en fait quand on va le démouler tout à l'heure. Voilà, regardez. Voilà. تخليوش يلصق لكم في الكاع. faut pas que ça colle au fond de la casserole parce que ça donne une odeur pas très agréable. Voilà. Là j'arrête la cuisson. On continue. نكملوا الوصفه البنات. On continue notre recette. Je vais commencer par mettre les poires parce que j'ai pas mis de citron. Si je mets le citron sur les poires, je suis obligée de rajouter le sucre. Voilà, donc نحط لهم البنات قارص ما يكحلوش، لازم نزيد السكر. مالا هكذا نزيد نحطهم. نكملوا نحط التفاح. فوالا هكذا. ولي فريز هكا باش يجيو الالوان يجينا باهي. الفون هكذا. ستفوهم مليح البنات باش يجيوكم الالوان خارجين لكم على كي تفرغوا الديسير من لو بلا تاعو. faut bien disposer les fruits comme ça vous aurez de belles couleurs. هكذا. نزيد لي كيوي، ça donne une belle couleur البنات لي كيوي هكذا. فوالا. رمضان البنات هذا ان شاء الله تجربوه في رمضان. vous faites plaisir parce que ça vous permet de manger des fruits, plus de fruits que de sucre. فهمتوا؟ خاطش العبد لازم ياكل في رمضان، بصح لازم ماشي ياكل برك، لازم يختار واش ياكل على صحه الانسان، راهي هامه جدا. وهذه لا مونغ اللي ما عندوش البنات ماشي شرط يحطها، حطوا اللي عندكم. انا اختارش اليوم عندي سلامه. فوالا شفتوا؟ شوفوا فيا نحط
نسيت ما حطيتش حاجه البنات جبتها نوريها لكم. هي لو فوي دو مونت هكذا نحطهم على الحراف باش يجيوكم تشوفوهم. بعد ندير لكم اطباق اخرين بنفس الطريقه وهما زي اخرى البنات. فوالا هكذا نحطو بارتو. وهذا في باهي، هذا ما كان هذا في الكل. فوالا من بعد دوكا استفنا كلشي في les fruits, tous les fruits sont dedans. Regardez, ça commence à refroidir, ça prend forme. Voilà, c'est ça, comme ça ne fait pas la croûte. ونبدا نحطها فوق الفاكهه تاعنا هكا ندور. الناس اللي يحبوا القارص تقدروا ديروها غير بالقارص، عصير القارص كيما حبيتوا، الفوي اللي يعجبكم. هكذا نستفوه مليح. نرمي تو لي فيد البنات هكا. عندي افكار بزاف اللي كيما هادو البنات نمدهم لكم في رمضان ان شاء الله، ندير مختلف الاطباق هكا بهذه الطريقه هكذا. ودوكا نحطو في الفريجيدير البنات نفيلميه. Voilà, on a fini la réalisation de notre dessert. Ce que je vais faire, c'est du papier film dessus. Voilà. Je mets au frigo 2h30 minimum. على قد ما تخليوها البنات يقعد يبرد ويحكم روحو هو يجيكم مليح. فوالا نفيلمي بيان كوم يفو اي جو فو مونطر. البنات الفريجيدير ان شاء الله. البنات بعد 3 سوايع في الفريجيدير نخرجت الديسير تاعي. ها هو تحليه. نحي لي بابي فيلم. شوفوا هذاك لي هادو الكاطو تاعنا دوك اللي او كومونسا يعود شويه من الدي مي سافا. سكو جو في فير اون با ديمولي لو gâteau, on va faire ça, voilà, et on va tourner. فوالا دوك نشوفو مع بعضنا ان شاء الله. هو نكتشفوه ان شاء الله مع بعضنا البنات. بسم الله. فوالا اون با ريغاردي لو ريزولتا. فوالا ها هو الكاطو تاعنا البنات ما شاء الله. سكو جو فولي موا. ان شاء الله يعجبكم. ان شاء الله ينال عجبكم البنات، وان شاء الله تجربوه عندكم. الفواكه استعملوا اللي عندكم ماشي شرط حاجه معينه. Voilà les amis, le résultat, moi c'est pour moi c'est comme d'habitude, il est parfait. Ça se mange frais pour le ramadan, c'est parfait. Là عندي شويه تاع الكولي de framboise que je vais napper un petit peu. Vous le faites aussi, ça peut être à la demande. Regardez, on peut mettre comme ça. Voilà, ça donne encore de la couleur, mais c'est pas une obligation. ما حطاش عندي الكولي برك البنات، كون ما جاش عندي باش راح لي. فوالا ça apporte l'acidulé au fait. هذاك القول شويه حامض وبنين. فوالا دوك نقص منه ونوري لكم كيفاه جا من داخل.